بسم اللہ الرحمن الرحیم۔ نہ عروج اچھا ہے، نہ زوال اچھا ہے، خدا جس حال میں رکھے وہ حال اچھا ہے۔ او وستی والے ایویں گڈھ چھوڑیے نے میکوں۔ آہدن جو توں چغل خوری، کیا چغلی کیتے یار؟ کم تاں میݙا ہیں تاݨی وی ہا لڳدے۔ جتیں میں چغل نہ کھاواں نا، میݙا پیٹ ہی نہیں بھریندا۔ بس اینوں اڄ کم میں پچھدا، کم لا ݙیندے تاں ولا چھیویں مہینے دا وی در ݙینا پیا۔ نندراں ایویں ماری تے جیویں مظلوم ہووے۔ یار، کوئی کم کار والا آوے ہا۔ اے کون؟ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام سئیں، وعلیکم السلام۔ ٹھیک سئیں، الحمدللہ۔ میکوں لڳدے چاچا میں سرحد پار مشہور تھی ڳیا چاچا۔ نہ سئیں نہ، میں تاں کم دے سلسلے چ آیا، میکوں کم دی ضرورت ہے ݙاڈھی، کم کوئی ہووے تاں ݙساؤ۔ کیا کم؟ روزگار اوکھے ہن، ولا کوئی بندہ پیسے والی تے کیویں؟ تنخواہ کجھ ہے نہ ݙے، میکوں کجھ چیز نویں منگدا تنخواہ تائیں ضرور۔ کیوں تنخواہ کنا؟ تنخواہ نوں میکوں نفرت ہے، بس توں میکوں روٹی مانی ݙے، کپڑا لٹی ݙے، او ڈھیر ہے۔ اچھا۔ ہاں۔ یار، اڄ دے دور وچ ایویں ہوندا تاں کائنی، روٹی پاݨی، کپڑا لٹی۔ ہوندے، بس میری صرف ہک خامی ہے۔ چلو میاں ٹھیک ہے، کم شم تاں سارے ڄاݨدے۔ او فکر نہ کر، میں اے کم کر ݙیواں، او کم کر ݙیواں، اے کم کر ݙیواں، تیݙا ہی کم کر ݙیواں۔ ہتھ بنھ ݙتے۔ سارے کم میں کر سڳدا ہاں۔ اچھا۔ ہاں۔ میں اڳے ہک نوکر کھڑا کیتا ہا۔ او مردار ہوسی۔ در ݙے ڳیا۔ او در ݙے ڳیا ہوسی، الحمدللہ، مینوں ایویں کجھ نہ تھیسے بغیر کھلے دے۔ نہ، نہ، کجھ ہے نہ ݙے، میکوں تنخواہ کجھ ہے ہی نہ ݙے۔ بس توں میکوں صرف کم تے کھڑا، کپڑا لٹی ݙیویں، روٹی مانی ݙیویں، تے میں کم کریساں۔ بس شرط اے ہے میݙی، ہک شرط توں من گھن، میں کم تے کھڑ ویساں۔ شرط کیا ہے؟ شرط ایہ ہے جو میں 6 مہینے، 6 مہینے نا چغلی کریندا رہواں، چغل کھاندا رہواں، چغل خور ہاں۔ یار، اساں کیڑھا جرم کریندوں جو چغل کھمسے سے یار؟ چلو میاں ٹھیک ہے، جو تے کم سمجھے نا، تو کم کر۔ آ یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ میاں، آ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ ابے، کیا تو کیا نہیں؟ کئیں کوں گھن آیا؟ میݙے ہک طرف دماغ خراب، کام گھن آیا، کام والا۔ کیڑھا کام والا گھن آیا؟ اے اپݨے ڈنگریں شنگریں دا اے بابا، بغیر تنخواہ پیسے دے مل ڳئے، روٹی، ٹکی، کپڑا، راضی ہے۔ پہلے کنوں اپݨے 6 مہینے دے چاتی ہے۔ ہݨ زیادہ دماغ نہ کھا، چپ کر ٻہہ، میکوں کم کرݨ ݙے۔ توں چپ کر ٻہہ۔ ٹر، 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 تیݙی عادت ہے ٹر، ٹر والی۔ چپ کر، ہݨ ساکوں کم ݙسیساں ونڄوں۔ اوئے میݙی ذال ہے۔ کم کریسو؟ کیا کم کریسے؟ ایہ مال ڈنگر دے کریسے، ہݨ چپ کر ٻہہ۔ اچھا، اچھا، مال ڈنگر دے کریسے۔ اے کمرہ اساں کنے۔ ہاں، ٹھیک ہے۔ پرلا کمرہ تیرا تھی ڳیا۔ ٹھیک ہے۔ میکوں نہ لوڑ پووے کم کرݨ دی، تیکوں صرف سمجھیندا رہ ونڄاں کم۔ کوئی لوڑ ہی تیکوں کائنا پوسے، میں تاں 6 مہینے دا میں ایویں روزہ کر۔ او 6 مہینے بعد والی تیݙی شرط ہے جیڑھی 6 مہینے والی، او میں قبول کیتے۔ بس ٹھیک ہے، تیں قبول کیتے تاں کم میں قبول کیتے، بس۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہݨ میں ونڄاں، اے سامان اپݨا کمرے چ رکھاں۔ توں روٹی ٹکی نہ کر، ٹر ٹر، میں تاں او ڄہاڑا نہیں بھلدا جیڑھے ڄہاڑے تیݙے نال لاویں کیتا میں۔ رن نہیں پتہ ہے کیا۔ کیا دے لاویں کیتا میں؟ چپ رہ توں۔ کم ݙسا تاں ڳئے، چلو کریں نہیں کوئی مسئلہ۔ یار، حساب تو کوئی ہوئے نہیں نا۔ کیا مال دا کم کرݨا ہے بھائی، اے چند چھند کم ذریعے کم۔ اے سٹو تے ویندی بار۔ خراب تھی ڳئی، ہتھ تے گھا ویلݨا پوندے۔ چلو کوئی ڳالھ نہیں، کرݨی تاں ہے۔ کم ݙسا ڳئے فرزاد، پتہ نہیں کیڑھا ہݨ کرݨا ہے، پچھ گھندوں ٻیا۔ یار، اے سیٹھ نے آ تاں نہیں بابا، بہرحال کم وݙے وݙے ݙسے نی زور دے۔ میں آکھیا سر تھوڑے کم ݙسے نا پیار سے۔ اوئے دھاڑ اوئے۔ تھک پیوں۔ ادھی رات سمدوں حالی رات۔ سویرے ݙٹھا ونڄی سے کم کریسوں۔ اوئے۔ 6 مہینے بعد۔ یار، پیٹ میرے اچ وٹ پمدے پئے یار، کیا ݙاڈھا درد ہے یار۔ کیا تھی ڳئی وے؟ چیز تاں نوی چا کھادا۔ کہنا کہنا دال آئی سیٹھ دے گھروں۔ درد کیوں ہے؟ او ہاں، 6 مہینے لڳدے پورے تھی ڳئے نے۔ 6 مہینے دے 6 مہینے جیڑھا میں چغلیاں کھمدا نا، اڄ میرے چغلی کھاوݨ دا ݙینہہ آ ڳئے۔ او سیٹھ کوں آکھ ݙیساں بھئی اڄ تیݙا انجام ہی سیٹھا پورا ہے۔ ہݨ توں ہی سنبھر تے رہ، اڄ میری چغلی کھاوݨ the time آ ڳئی۔ میکوں 6 مہینے رگڑیس نا، اڄ میں انہاں بدلہ گھن تے ویساں۔ ایویں تاں نہیں میں چغل خور۔ چاچی، ہک ڳالھ کرݨی ہے تیرے نال۔ کیا ڳالھ کرݨی ہے؟ تیݙا پئے تھی ڳئے کوڑھی۔ او کیا ہوندے کوڑھی؟ او کوڑھی میں مقصد ہے بندہ بیمار تھی ویندے۔ او بیمار تھی ویندے، ایویں مر ویسے ݙو ترے ڄاݨے تک، بیماری اینجھی ہوندی ہے او۔ او بیماری دا کیویں پتہ لڳسے؟ ہاں، او بیماری دا پتہ ایویں لڳسے، توں ہݨ روٹی ݙیوݨ تاں آمسیں نا اساں کوں، میں اݙی کم تے ویندا پیاں۔ ہاں۔ جلے اودی آویں، توں اوندی ٻانہہ کوں ایویں چٹی ہتھ کوں، اوندا ہتھ ہویا نمکین، تاں سمجھی اوکوں کوڑھی دی بیماری ہے۔ اچھا۔ نہ تاں توں آکھی اے کوڑا، کوڑ مار ڳئے۔ ٹھیک ہے، ہاں، ہݨ میں ویندا پیاں، ولا جلے روٹی چا کے آویں نا، اوندا ہتھ اے چٹݨا ہی لازمی۔ چنڳا بھلا کم کریندا ہویا کوڑھی تھی ڳئے، اے کیا ہوسے؟ ہتھ چول، بھوں سٹ، مال بکھا کھڑے سویر دا۔ اے کیہدے امداد ہے؟ اوئے، اوئے، او نامرادو۔ او تہاکوں پتہ ہی ہے، جیکوں تساں بھیݨ ݙتی ہے وے نا، او نامراد وݙا ظالم ہے، او روز تہاݙی بھیݨ کوں کٹی کھڑا ہوندے۔ تیکوں کیویں پتہ ہو نامراد آ؟ توں ساݙے گھر جھیڑے پویندا ودی، ہاں؟ ایہو کم ہے تیکوں؟ اچھا، اے ہݨ جھیڑے میں پوینداں؟ ٻیا کیا؟ او نامرادا، 6 مہینے تک سے ݙٹھا۔ او نامرادا، او نامرادا، 6 مہینے تھی ڳئے میں انہاں دے گھر کم کریندا کھڑا، میکوں پتہ کائنی؟ ساکوں ݙکھا نہ ولا، اساں اکھی ݙٹھی ڳالھ منے، اسی میں تھوڑا منے۔ اچھا، تساں اکھی ݙٹھی ڳالھ منیندے وے نا؟ اڄ ولا باغ اچ اویجو پئے، ݙیکھ گھنے جو تماشا، جو میں کوڑ مریندا یا سچ آہدا۔ میں سجوبرے نال کوڑ وی نہ مریندا، ہیں؟ کیویں ڳالھ کیتی ویندے یار؟ اساکوں تاں اڄ تک پتہ کائنی لڳا جو ایہو جی ڳالھ تھی کھڑی ہے۔ چلو ݙیکھدوں اڄ۔ ہن ڳݨتی کیتی کہ بھوں سٹ۔ ہاں یار، ویندا تاں اونویں پیاں، انہیں بھراویں کوں وی ݙسی ونڄاں ہکے واری، کیونکہ اے ہی ویندا رہ ونڄن، ساکوں اونویں ڈیڈھے درد جا ودے، چغلی چئی ونڄوں۔ او نامرادو، او تہاݙا بھرا روز کھلے کھادی پئے سالیں کنوں۔ لکڑی مرے دی چندرا۔ تہاݙا روز کھلے کھمدے سالیں کنوں۔ تساں کیا ودے کریندے پئے؟ ہوندے واروں نوے تھی سڳدے۔ کیوں وے، کیوں اساں منوں؟ کیوں منوں اساں؟ جو ساݙا بھرا روز کھلے کھمدا پئے۔ تیݙی ڳالھ تے یقین نوے کریندے پئے نا۔ او تساں ونڄ تے اکھیں نال ݙیکھو، بھڄی تہاݙی او روٹی ݙیوݨ ویندی پئی ہے۔ اڄ اوندی مار پکی ہے، تساں ونڄ تے ݙیکھ گھنی جو۔ ہاں۔ جو ہاں، دا ݙیکھوں تے سہی، میں تاں دا کھلا ہی کھا کھڑے۔ واہ، او چاچا۔ خیر، پوزیشن بݨی کھڑے، اڄ کم کائنا کرݨا ہا؟ کم مکا آیا، او سارا کم مکا آیا، بھئی پتہ ہے؟ ہاں۔ ذال تیݙی چھتی تھی کھڑی ہے۔ پئے خدا خدا کر، 20واں سال شادی تھی ہے، چھتی تھی ڳئی تے چھتی۔ او، ایویں تاں کوئی یقین ہم سہی وی کائنا۔ جیڑھی مئی اوندے نال ٻاہندی اوکوں چک پا ݙیندی ہے، جیڑھی ٻہے اوکوں چک پا ݙیندی ہے۔ چک؟ ہاں۔ کتی ہے کہ چک پئی؟ آوے تاں ہݨ میں پتہ رکھیندا اوندی۔ تھوڑا اوں کنوں ٻئی بچ تے۔ سچی ڳالھ ہاں، خیال کریں۔ او میں چنڳی طرح میں ڄاݨدا، میݙی رن ہے۔ اچھا، جو کجھ وی ہے، توں بس بچ تے بھئی، متاں تیکوں چک پا ݙیوے، میں ویندا پیاں سئیں۔ او ݙیکھاں، او کم کرنا نہیں کھڑا۔ ہاں اوئے۔ ڈھولا پر لک تے ٻاہنوں، اگر اڄ اپݨی بھیݨ کوئی مرنے نا، تاں اڄ ایندی خیر کینی۔ ٹھیک ہے۔ اڄ تے ٻوٹی۔ اے ایہا نہیں ویندی پئی وے۔ ہاں جی، ہک ٻہہ رہنوں، ولا ڄلسوں۔ ہاں، ہاں، ٻہہ تھی، ٻہہ تھی سئیں۔ او اجھو آئے سہی۔ جیئیں آویں نا، آپاں ضبط تھی۔ اپݨے بھرا کوں کٹݨ چاہندے نے۔ کیا کیا شئیں پکا تے آندی، وݙیاں محبتاں کیتی ودی اساݙے واسطے نا۔ تیݙے ہتھیں دی پکی کرو، کتی دا کی جوٹھا کھا گھنے بندہ۔ او خیر ہے، رن چھتی تھئی ٻیٹھی۔ کیویں مردا پئی؟ اوئے، ساݙے بھرا کوں کیوں کٹی ویندے؟ کیوں ماری ویندے؟ ماری ویندے؟ کیوں ماری ویندے؟ کیوں ماری او بھائی، گھر رولا مکا، ٻاہر نہ لڑو بھائی۔ لوک کھلسن۔ لڑے پئے ہاوے، کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ کیا؟ آ تے دانزلاں تے لا ݙتے نے، گھوڑے جیݙا جوانی ہے بھائی، ݙیکھ۔ توں تے ساݙی بھیݨ کوں روز کٹیندیں، کیوں کٹیندیں بھائی؟ اوئے روز کتھاں کٹے نا، میکوں میرا ملازم۔ تیݙا نوکر ساکوں ݙسا ڳئے، آ تے اتھاں کر تہاݙی بھیݨ کوں روز کٹیندے۔ توں روز روز کٹی کھڑی، اساں ہیندوں لکے ٻیٹھے ہاسے۔ پئے خدا خدا کر، میں نہیں کٹیا۔ ہاں۔ میکوں تاں اوہو نوکر آکھدے آ کہ تیری وستی دے وچ نا ذال تیݙی میں زنانے کوں پٹی کھادی ویندی ہے، چھتی تھی ڳئی ہے۔ میں سمجھی شاید چھتی تھی ڳئی ہے۔ ہاں، تے کیویں آ ڳیا کیا؟ میکوں تیرا نوکر آکھ ڳئے، تیرا پئے کوڑھی تھی ڳئے، کوڑھی، تیکوں پتہ ہے سہی؟ ساکوں آکھ ڳئے جو روز کٹیندے، تیکوں آکھ ڳئے جو کوڑھی تھی ڳئے، تیکوں آکھ ڳئے چھتی تھی ڳئی ہے۔ جو لہوں نوکر کوں لبھو، اوکوں کٹینوں۔ اے نوکر، ڳالھ سݨو وے، نامراد ہے، جیڑھے ݙیہاڑے آیا ہا نا، ہاں۔ میکوں آکھے 6 مہینے دے 6 مہینے میں چغل کھمساں۔ میکوں لڳدے چغل اوہو کھا ڳئے۔ ہاں۔